وري ڏسيو اٿئون ته جھڙ ٿيندو، مينهن وسندا. وري چوان ڇوڪري کي ڪا وٺي اچي مٿئون پلاسٽڪ اڳ ۾ ئي پئي هجي. ڪنهن مهل اوچتو جھڙ ٿي ٿو وڃي، دڌڪا ٿي ٿا وڃن. ڪم ڪم پليز پليز. جي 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 جي. اسلام عليڪم اسلام عليڪم. وعليڪم سلام. ڪيئن آهيو سسٽر؟ ها مان ٺيڪ آهيان. خوش آهيو؟ صاحب بابا خير آ؟ ها خير آ خير آ. سسٽر هي جيڪو آهي نه سو سروي ڪندا آهن وڏو آفيسر آهي سوري توهان جي اجازت کان سوا مان هتي وٺي آيس اصل ۾ ڇا آهي جو توهان جو جيڪو هي گهر آهي نه سو مون کان ڏٺو نٿو ٿئي مون چيو منهنجي سسٽر ڪيڏي تڪليف ۾ آهي الله ڪيڏي تڪليف ۾ آهي پهرين مان پنهنجي ڀيڻ جو گهر ٺهرائيندس سر جي جي. هي منهنجي سسٽر هي هنن جا گهر آهن اصل ۾ سڄي پهريون مان کي ته ٻڌايائين نه ڪي ٻاهر بيهاري آهين ڄاڙي هڻڻ کڻي شروع ڪئي ٿي منسر منسر الائي ڪهڙو منسٽر هٿ ڪيو ٿي نه ائين مون ادي منسٽر نه هن کي ٻاهر بيهاريان نه پوء تون مون کي ٻڌايان ته پوء کڻي هن کي چانهه پاڻي ٻاهر موڪليانس ها. نه نه هي ٻاهر نه هي اصل ۾ گهر ۾ ئي ايندا آهن ۽ سڄي گهر کي چيڪ ڪندا آهن. توهان جي سڄو گهر چيڪ ٿيندو ۽ ڏسندا ۽ ان کان پوء توهان کي پنهنجو گهر ٺاهي ڏينداسين. گهر ٺاهي ڏيندا؟ جي جي سروي ڪندا آهيون سروي آفيسر آهيان مان. ها. هي ڪکائون گهر جيڪو آهي ني ها. اهو توهان کي پڪو گهر ڪري ڏينداسين. ڪاٿي ٿا ٺاهي ڏين بس آسرا آهن اڳين کي ٺهي مليا آهن ته مان کي به ٺهي ملندو. ادي سسٽر انهن جو به ڪم ٿي ويندو هي هاڻي آيا آهن نه هاڻي سروي ڪن پيا ۽ آئون يقين ڪندي صبح کان وٺي جو نڪتي آهيان زليخا جي گهر، خديجه جي گهر، ثمينه جي گهر پر پهرين سوچيم پنهنجي ڀيڻ جو گهر ڏيکاريان. پهرين ادا توهان کي هي گهر ٺاهڻو آهي ايگزيڪٽ. ٺيڪ آ ٺيڪ آ مان پهريون ئي اڳ ۾ ئي اها ئي شيء موڪلندم هتون جي. ها نه ها ها انشاء اهو الله. توهان ڏيکاريو ڏيکاريو. بس ابا هاڻي جيڪڏهن اهو تون ڪم ڪرين ٿو ته تنهنجي وڏي مهرباني. باقي تنهنجو پنهنجو ئي شاميانو لٿو پيو آهي مان ڇا ڪيان. اصل ۾ ويچارا صبح کان وٺي هلن ٿا نه ها. هيڏانهن وڃ هوڏانهن وڃ هوڏانهن وڃ تنهن جي ڪري هنن جا هي حال ٿيا آهن. هو ڪم ته ناهي نه فراڊ وارو جيڪي اهي هڪڙي وري آئي هئي ٽيم ته هن گهر کان ٻه ٽي رپيا وتائون هن کان وتائون هو پئسا ٿا هلائن ته انهن مان به کائن ٿا. نه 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 هي اهي نه آهن مان هاڻي انهن کي وٺي ايندس. اوهو چري ادي منهنجي انهن کي ڪيئن وٺي ايندس هي بس فيس وٺندا آهن جيڪا هنن جي فارم جي فيس هوندي آهي. توکي ڇا ٿي ويو تون هنن سان ڪيئن گڏين ها. ادي آئون ته ڪريان ٿي سڄي ڳوٺن ۾ آئون ته ويندي آهيان مون ته سڀنين جا گهر ڏيکاريا آهن اها هڪڙي الائي ڪنهن سان تنهنجو واسطو پيو چڱو ڀلو دائپو ڪندينء پنهنجي ڳوٺ پاڙي ۾ هاڻي وري جيڪو آهي سروي ٿي ڪندي وتين. نه نه سروي ڪران ٿي آئون سروي ڪندي آهيان ۽ ان کان پوء سر مون سان گڏ هوندا آهن پوري ٽيم آ اسان جي پوري ٽيم. اسان جنهن به ڳوٺ ۾ ويندا آهيون اڳ ۾ وڃي ڳوٺ جي ڪائونسلر سان رابطو ڪندا ابا آهيون. تون ڳالهائي سگهين ٿو آسانيء سان ڇو ايڏيء مجبوريء ۾ هيئن زور ڏئي ڇا ڪنڌ ۾ ڪلي لڳل اٿئي ڇا ٿي گيتا ڇو ٿو ڏي. پليز پليز سسٽر مذاق نه ڪيو ڪم جو ماڻهو اٿم ڪم جو. هي ڪم جو ماڻهو آ يس. مان کي ته ڪنهن اينگل سان نٿو لڳي ته ڪم جو ماڻهو آ. توهان کي گهر ٺهرائڻو آ. گهر ٺهرائڻو آ مان کي. توهان چيو ڪمرو صفا ٽائل ماربل سان گڏ پڪو ڪري ڏينداسين. او ويري گڊ ويري گڊ. اگر توهان ڪچن ٺهرائيندؤ ڪچن الڳ ٺاهي ڏينداسين. واؤ. ڪچن ڇا؟ ڪچن معنيٰ جتي پاڻ رڌو پڪو رڌڻو. بورچي خانو بورچي خانو ها ها. اهو سڄو مٿان ڪٻٽ به ڪٻٽ به لڳرائي ڏيندؤ. ڪٻٽ ان کان علاوه واش روم ٺهرائيندؤ اهو الڳ ٺاهي ڏينداسين. واش روم معنيٰ ٻه ڪمرا ڪري ڏيندا. نه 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 جنهن ۾ پاڻ تڙ ٻڙ ڪنداسين. غسل خانو ها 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 غسل خانو اهي به ٺاهيندا اگر گهر جي مٿو چو ديواري ڏيائيندو ته اهو الڳ ڪنداسين پر هڪڙو ان ۾ مسئلو آهي. ڪهڙو؟ جيڪي به شيء ٺهرائيندو صرف هڪڙو هزار رپيو only one thousand. Okay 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 ڪوئي مسئلو ئي ناهي. ڪاغذن جو خرچو آ. يس. ڪاغذن جو خرچو آ. ڪاغذن جو خرچو. ڪمري جو به هزار رپيو ۽ ٻيا جيڪي اهي ڏسي وئين سسٽم آهن انهن سڀني جو هزار هزار. جهڙي شيء توهان چوندؤ اونلي ون ٿائوزنڊ هڪڙو هزار اسان کي حرام آ. نه صرف نه. ڪاغذن جو خرچو آ ڪاغذ ٺاهي مٿي آفيسرن ڏي موڪلڻا نه پوندا. هتي هن گهر ۾ ته بيماني ڪرڻي ناهي سر ائين سمجهو ته منهنجو پنهنجو ذاتي گهر آهي. اڃا تون ڇا بيماني ڪندين ابا ڇا بيماني ڪندين ٻچو ڇا اٿئي اڃا تون مان غريب سان بيماني ڪندين نه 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 بيماني ڪندو بيماني نه نه ها. اسان آنيسٽ آفيسر آهيون آنيسٽ آفيسر. يس مرڻو آ قبر ۾ وڃڻو آ. وڃڻو آ. ها ها. اها شيء. مانکي ته لڳي ٿو ته خدا ئي ڪو قهر ڪريل اٿس اڳ ۾ ئي ويچارو سڙي ويو آ کيوڻ ٻيوڻ ڪري ويس ننڍي هوندي. تون مون کي ٻڌاء ته هاڻي ائين ڪر تون مهرباني ڪري پهرين ته آئون چوان ٿي پهرين ڪمري جا پئسا ڏي ٻن شين جا پئسا ڏئي ڇڏ. اڳي ڪڏهن ٻڌو ته ڪونهي ته ڪو تون اهڙو ڪم چڱو ڪيو هجي. يا ڪنهن جو ڪم ٿيو هجي. ٻڌي مان سان فراڊ نه ڪجو. ڇا جو فراڊ؟ ها. سسٽر ڪمال ٿي ڪرين تون به حد ٿي ڪرين ها ڪوئي فراڊ وراڊ ناهي هاڻي تنهنجي هن لکت وکت ڏيو ٿا؟ ها ها اها به اسان وٽ آهي نه ڪا فائل. پرچي؟ توهان بس رڳو پئسا ڏيو هاڻي لکن جو ڪم ٿيندو. هل ٺيڪ آ مان کڻي ٿي اچان پئسا. جلدي اچجان مون کي ٻين گهرن ۾ به وڃڻو آهي. هاڻي ڏسون ڏي گهڻا ٿي ها جيڪي به ڏي نه ها ٿيندا ففٽي ففٽي ها. اڌ تون او اڌ ادي مان. اچي وئي اچي وئي ادي ها جل پهرين ڪم ادي جو جلدي هاڻي ڪم شروع ٿئي. انشاء الله ها. انشاء الله. ها. هاڻي هي ٿي واش روم جو. واهه ٺيڪ آ. اڇا ها. اهو ٺاهرائي ڏيڻو آهي. ها ڪموٽ سٺو هڻائي ڏجان. اسپيشل صفا اسپيشل. ها ڀلي گينڊي ائين نه تنهنجي منهن جهڙي هجي چڱي گينڊي هجي. صحيح ٿي چوان. هي هزار رپيو ڪمري جو. ها. ۽ هي هزار رپيو. ڪمري ۾ ٽائل ماربل هجي. ها ها ڇو نه هجي ها. وي آء پي. بجلي جو ڪم به ڪرائي ڏجو. هي غسل خاني جو. ها ها صحيح صحيح. صحيح آ. هي مٿي وري پلويڙو. ها. ها پوء وري پاڻ ٻئي ڄڻيون مٿي ڇت تي هلنداسين. ها. پلويڙي مان ها. هيڏانهن هوڏانهن ڏسنداسين. تون ته اونئين چڙهندي آ نه مٿي ڇتن تي لڳڙ اڏاريندي آ اصلي آ عادتون نه ويس. پوء ڀلا هاڻي ها. موڪلاڻي. ها ها بس صحيح آ پرچي ته ڏي نه. بس مان پرچي برچي سروي ڪري مان مونکي مونکي ڏجو ته پوء اسٽيمپ لڳائي مان ڏئي ويندس. ڏئي ويندس. هلو ٺيڪ آ. ها شام اچي ڏئي ٿي هلو وڃي. چڱو ٺيڪ آ ٺيڪ آ ها. هاڻي بس انشاء الله بنگلو ٺهندو بنگلو. الله ڪندو الله ايمان ڏيندو ها الله. اچو بابا هل اچو. هل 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 هل. هن کي ڪاٿئون ڀاڳ لڳو وتندي ڌڪا کائيندي اتي گڏهه گاڏي تي ڳوٺ پلال چونڊيندي هن کي ڪاٿئون ڪهڙو آفيسر ملي ويس. هئي ته جوانيء کان وٺي هوشيار وڏي وڏي هوشياري رن هي ڇا ڪا راهو جوانيء ۾ ها تڏهن سهڻي به ڏاڍي ريسان ڪندي مانس الائي ڪاڏو نيڪ اپ آڻيندي هي ته اکي رن جي ها مڙئي.